تے رات 1 وڄے تئیں میچ ݙٹھے سے، ݙوہیں شانی، ݙوہیں میچ تے بڑے کیویں کھیݙے۔ لالا صاحب کوں تاں پتہ ہے، پہلے ہرے پئے اساں، اے ڳالھ ٹھیک ہے۔ وڄی کھڑی۔ ݙوجھا وراٹ کوہلی دا ٻہوں فین ہے۔ ہاں۔ ٻیا دھومرل ودے تھیا۔ ہاں، اے انہاں دا فین آ وی۔ تتا ٻالساں تے مٹھا ٻالساں، سکیاں روٹیاں توں ٻالساں، لوہے لیلن توں ٻالساں، اݙی والیاں پراݨیاں جتیاں توں ٻالساں، جوکر بوٹاں توں ٻالساں، کالا بھور ٻالساں، پراݨی ردی توں ٻالساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریں سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں منہاس ولاگ تے، جلدی نال منہاس ولاگ کوں جا مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کریں اڄ دی مزیدار ویڈیو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے عید قریب قریب ہے، آپاں کل ڳئے شاپنگ کیتی ہے، شاپنگ کر کے شانی بھرا کوں سوٹ ݙتے، اڄ تہاکوں سوٹ وی ݙکھیندا پیاں، نالے ہک اچھا جیہاں شوز وی گھدے سے، او وی تہاکوں ݙکھیساں۔ ٻئی ݙوجھی ڳالھ اے ہے، رات میݙے نال ہک کم تھی ڳئے، او وی تہاݙے نال شیئر کرینا کہ میݙے نال کیڑھا کم تھئے۔ رات میں ایویں ستا پیام تے میݙے کن دے وچ وڑ ڳئی ہک چونٹی۔ یقین کرو ایویں میں آکھے بس میݙا اڄ آخری رات ہے، ایندے بعد میں اڄ ویندا پیاں اتے۔ لیکن شکر کرنا کہ میں بس ٹائم ݙٹھم، ٹائم ہئی تقریباً 11 دا۔ تے ول میں استاد شفیع کوں کال ملائی ہے، خیر اوں وی چا گھدی ہے، ول ڳیا اوندے کولوں تھوڑی جئی دوائی پاتی، او چونٹی نکل آئی ہے۔ چونٹی نکلݨ دے بعد ول میں کوئی تھوڑا جیہا حوصلہ آئے، اوندے بعد استاد شفیع صاحب آکھے میکوں یعنی کہ خوشی تھئی ہے کہ او نکل آئی ہے، چلو بھئی میرا جیڑھا مسئلہ ہے حل تھی ڳئے۔ اوندے بعد شفیع صاحب آکھے آؤ سئیں آپ میچ ݙیہدے ہیں، اڄ میچ لڳا پاکستان انڈیا دا۔ میں آکھیا ٹھیک ہے۔ جلدے میچ ݙٹھے سے، یقین کرو اساں 1 وڄے تئیں میچ ݙٹھے۔ تے ایویں ہاں سڑے نا، تو کہہ رہا ایہو تکلیف میکوں اوں چونٹی کن دے ونڄݨ نال اتنی نہیں تھئی جتنی میکوں تکلیف رات میچ ݙیکھݨ نال تھئی۔ حالانکہ میں میچ ݙیہدا وی کائنا ہامی، لیکن شفیع صاحب آکھے چلو، میں آکھیا چلو میچ ݙیہدے ہیں۔ یقین کرو بس تساں ہی ݙٹھا ہوسی، کمنٹ دے وچ ݙسائے۔ میں پہلے کافی عرصہ چھوڑ ڳیا میچ پاکستان دا، ݙیہدا ہی کائنی میں۔ کہ اڄ کل تہاکوں پتہ ہے موسم ہے بالکل بارشیں آݨیاں پئن، موسم خراب ہے، ایندی وجہ کنوں۔ باقی جتھاں لائٹ جلدی پئی ہووے نا، یقین کرو تساں لائٹ اتھاں کن آف کر تے ستے کرو۔ رات میݙے نال جیڑھا کم بݨے، ایویں سمجھو جان لیوا کم بݨے وے۔ چونٹی جیڑھی وڑی ہے نا، یقین کرو، میں بس او لائٹ ٻلدی کھڑی، پچھاں میں تھوڑا لائٹ کوں تھوڑا جیہا اڳاں ستا پیا ہمی۔ تے چونٹی وڑی ہے تے بس ول میکوں پتہ ہے، ول میݙے رب کوں پتہ ہے۔ اللہ تعالیٰ نے چلو ایہو کیتا کہ میں شفیع صاحب کوں کال ملائی ہے چا، نہ تاں ہݨ میں رات تک کݙے ونڄاں، میݙا آخری ساہ آوے۔ بس انہاں چھوہراں کوں اتنا پالے سے، اتنی ٹریننگ ݙتی سے، یقین کرو، انہاں کوں ہݨ 120 سکور نہیں بݨے ڳئے، یقین کرو، بابر اعظم کوں ݙیکھ گھنو۔ کیا سکور بݨا ڳئے۔ ول چلو محمد رضوان ول وی کجھ نہ کجھ دیر کھڑا رہ ڳئے۔ اوندے بعد عثمان آئے، اوندے حالات ݙیکھ گھنو۔ ول اوندے بعد چاچا افتخار آئے، ول اوندے بعد سئیں نسیم شاہ آئے۔ پورے میچ دے وچ ہک چھکا مارے نے، باقی ساریاں بالاں ایویں مس کریندے رہ ڳئن۔ ست اٹھ سکوراں توں او ہر ڳئن۔ وکٹاں ساریاں انہاں دیاں ڈھہ ڳیاں۔ یار اے کوئی ڳالھ ہے، ہک تک بݨدے یار۔ بس ہاں سڑ ڳئے، یقین کرو، ایݙی کاوڑ میکوں لڳی ہے نا، تہاکوں کیا ݙساں۔ ایکوں گھن تے ݙتے می تے اڄ آیا وی کائنی، اللہ خیر کرے، پتہ نہیں کیوں نہیں آیا۔ دکان دی تالے لڳے پئے، ٹائم وی 9، 10 دا تھیندا پئے تقریباً۔ تے حالی تک اے آیا کائنی، اللہ خیر کرے کہ اساں کپڑے دا ݙے ݙتے سے، کیا پتہ ساکوں عید دے سوا کے شانی بھرا پویندے نہیں پویندا۔ آ ونڄے، اڄ میں تہاکوں سوٹ وی ݙکھینا، تہاݙا بھرا جیڑھا سوٹ گھن آئے۔ آ ڳئے دکان دے اتے تے میچ دا ہئی وݙا شوقین، رات میچ ݙٹھے سے۔ ایندے کولوں پچھدے ہیں۔ تے رات 1 وڄے تئیں میچ ݙٹھے سے، ݙوہیں شانی، ݙوہیں میچ دے بڑے فین ہن۔ کیویں استاد جی ول کیویں کھیݙے؟ لالا صاحب کوں تاں پتہ ہے پہلے ہرے پئے اساں، اے ڳالھ ٹھیک ہے۔ پہلے تہاکوں پتہ۔ پہلے کم تھی ڳئے نا۔ ایں ول اینڈ ݙٹھے ایں بندے۔ ایں بندے ختم تفصیل۔ 1 وڄے تئیں پوری تفصیل ایکوں پتہ ہے۔ ݙیکھ کے ستے، اڄ ہنگل دکان تے ݙٹھے 11 وڄے کھڑی ہے۔ ݙوجھا وراٹ کوہلی دا ٻہوں فین ہے۔ ہاں۔ ٻیا دھومرل ودے تھیا۔ ہاں، اے انہاں the fan آ وی۔ اے ہݨ پتہ کائنی پاکستان والے کوں سپورٹ کیتی سی، انڈیا والے کوں کیتی سی، اے کوئی پتہ کائنی۔ سیم جیویں رات میچ ہی اتھے ایندی ٹکٹ اوکے تھی ڳئی، انڈیا چ ویندا پیا انہاں کوں مبارکباد ݙیوݨ واسطے۔ اچھا۔ اے بندے دے کم ݙیکھ گھنو۔ میچ کتھاں دے استاد جی؟ سر جی، میچ پتہ کائنی میکوں۔ میچ تاں ایکوں پتہ کائنی۔ بہرحال والی فین ہے۔ فین ہے آپاں، ہاں، پاکستان ٹیم دے والی فین ہن، اے ڳالھ کائنی۔ بابر اعظم سمجھ کوئی جوان ڄمݨا ہی کائنی۔ اے ڳالھ ہے، اے ڳالھ ہے۔ بابر اعظم دا سنگل، بابر اعظم مکالا ہے جیڑھا رات کھیݙے۔ باقی ہݨ ایندے کول کپڑے دا ݙیکھو سٹاک لڳے پئے ہیں۔ تے رات میچ ݙیہدا رہ ڳئے۔ ٹائم ٹیبل ایندا ݙیکھ گھنو۔ اساں کل کپڑے گھن تے آئے ہیں، اے ݙیکھو، انہاں کوں پیراں دے وچ سٹی کھڑے ہوئے، ایݙوں ݙیکھو، اے میں تہاکوں کپڑے ݙکھا ݙیواں، اے ݙیہدے پئے وے۔ چاچا میرا فیض رسول اڄ کپڑے چائے، ٹھیک ہے، تے او جو دھمکی لا کے اوندے کپڑے اڄ کٹ تے سیندا پئے۔ سارے جیڑھے جنہاں دے آئے پن، انہاں دا کوئی ہوش کائنی جی، چا تلے ساݙی تے ہیں۔ تے اڄو اڄ اے کپڑے نہیں سیندا پیا، تے ایندی ساݙی اڄ، ہاں، اے صرف میچ دی جتی نہیں ہے، T20 match لڳیا کھڑے، اے صرف میچ جتی نہیں کیا؟ T20 match لڳیا کھڑے جیڑھا ورلڈ کپ۔ تے اے بندہ او صرف اوہو ݙیہدا کھڑے۔ تے اے میاں کپڑے سی، کوئی عید آ ڳئی، کوئی پہوں شوں ہے۔ ٹھیک ہے سر۔ ہیں؟ باقی یقین کر، میرے نال جیڑھا رات واقعہ تیکوں سݨائے نی، او واقعہ ٻہوں وݙا ہا۔ لیکن جیڑھا ارمان میکوں میچ تے لڳے، ایہو جتی میکوں او کائنا ہئی۔ بس ول جیندے نال زیادہ دل ہووے نا، ول او دھوکا ہی ہو ݙیندا۔ یقین کر، وݙا ارمان ہئی میکوں رات ݙٹھن۔ ہاں، سڑ کے میں کہ زندگی اچ ہݨ پاکستان دا میچ نہیں ݙیکھݨا۔ ٻیا تاں اوویں کہیں سے ݙیہدے، پاکستان دا میچ ہݨ نہیں سے ݙیہدے۔ ٹھیک ہے، باقی کپڑے یار اڄ کٹ کپڑے۔ تے کپڑے شپڑے ماشاءاللہ تیرے کول رش لڳیا پئے۔ تے سارا ایویں سمجھو عید تے ساکوں کپڑے پوا ہے، ٹھیک ہے۔ آپ وی پوا ہے۔ نہ پوا سڳیو سے تاں معذرت کریسوں۔ نہ، نہ، اے ڳالھ کائنا ہوسی۔ کپڑے کیونکہ اساں رلے گھن آئے ہیں، تہاݙے گھدے سے، اپݨے گھدے سے، تے کپڑے پوائے ول ساکوں ہیں۔ سر جی، موسمی حالات خراب ہیں تے لائٹ تنگ کیتی کھڑی ہے۔ کوئی ڳالھ نہیں، اساں لائٹ کوئی تھوڑا جیہا او کریسوں۔ مہربانی کرنی ہے تساں۔ نصیب ہے۔ اور ایک او گندیاں سیپدے، او سوری، کپڑے سیپدے پن۔ گندیاں سیپدے پن؟ What you mean? یار، میں منہ چوں نکل ڳئی ہے۔ شانی کول ہم کپڑے شپڑے ݙیکھائے، کپڑے تک ݙکھائے می۔ بس کپڑے سیسی اپݨا دوست ہے، اے ڳالھ ہے کہ ذیشان کٹھے تھی ڳئے، ݙوہاں رات میچ ݙٹھے، انہاں دے کمنٹ تساں ݙیکھ گھدے ہوسن، کیا اظہار خیال کریندے پئے ہن۔ پر تساں وی کمنٹ ݙسائے جنہاں جنہاں میچ ݙٹھے ہوون۔ ایندے بعد دکان کیتی ہے بند، سدھا آپاں ویندے پئے ہیں گھر، کیونکہ ٹائم تھی ڳئے کافی، جلدے تھوڑا جیہاں گھر اچ ریسٹ وی کریسوں۔ ایندے بعد آپاں موٹر سائیکل کوں کھڑا ݙتے سے اتھاں کن۔ اڄ موٹر سائیکل کوں تک پتہ سروس شروس کریم چمکدا کھڑا اپݨا لیجنڈر، اڄ ایویں سمجھو چمکا ݙتے سے، چمکا کے کجھ چھاں تے کھڑا کے سدھا جلدے ہیں گھر۔ تے سامݨے جو دروازہ وی بند تھیا کھڑا ہے، ول آپاں مین گیٹ کنوں اݙوں ونڄݨا پوسی آپاں کوں۔ چلو کوئی ڳالھ نہیں، ول دروازہ ایویں بند ہوسی۔ اڄ ول تہاکوں پتہ ہے، اڄ تہاݙا بھرا کافی دیر رات ستا کینی، ایں واسطے تھوڑی نندر آئی ودی ہے۔ میں کہ چلو ریسٹ کر گھناں اڄ۔ ول آپاں ایویں گھر پہنچے ہیں، اپݨے سامݨے پلیٹ کولر لڳیا پئے، پلیٹ چمکدی پئی ہے۔ ول سدھا جلدے گھر، ایویں سمجھو کولر پکھا تے ٹھنڈی ہوا، ایویں سمجھو اے سی آئی آپاں سمدے پئے ہیں۔ تے اپݨا کولر پکھا بالکل لڳیا کھڑے، ایویں سمجھو اے سی آلی فیلنگ ہے۔ ایندے بعد ول میں جیویں اٹھیاں، ول میں کہ جیڑھے شوز گھن آیا، میں کہ دوستاں کوں او وی ݙکھا گھناں۔ اے سامݨے سئیں آپاں شوز گھن آیا سے ہونی لودھراں دے وچوں۔ تے اے ول میں اوپننگ ہݨ کریندا پیاں ایندی۔ تے ول تساں کمنٹ دے وچ ݙسݨے کہ کیویں ہے، کہ لٹیچ آیاں، کہ ول کہ اچھا ہے کہ ایویں۔ بہرحال تساں وی ݙسائے کمنٹ دے وچ۔ اے جتی بھرا تہاݙا عید دی جتی گھن آئے۔ اے جتی آپاں پیسوں عید دے اتے۔ باقی دعا ہے کہ اللہ تعالیٰ ساریاں کوں ݙیوے، میں وی گھن آیاں، اللہ تعالیٰ ٻیاں کوں وی ݙیوے۔ امید ہے دوستو، تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل مرحاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک، شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے۔